سورة النبأ مکیہ بسم اللہ الرحمن الرحیم ان للمتقین مفازا حدائق، یہ بڑی مد ہے، اس کی لمبائی کم از کم 3 الف کے برابر، زیادہ سے زیادہ 5 الف کے برابر۔ ایک الف کی مقدار ایک بند انگلی کو کھول لینا یا کھلی انگلی بند کر لینا ہوتا ہے۔ حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق۔ یہ قاف پہ قلقلہ وقف کی صورت میں یاد رکھیں کہ قلقلہ ہمیشہ زیادہ واضح کیا جاتا ہے۔ حروف قلقلہ 5 ہوتے ہیں، قاف، طا، با، جیم، دال، جن کا مجموعہ یاد رکھنے کے لیے قطب جد ہے۔ فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قریبا، اگر وقف کرنا ہے تو قریبا پڑھیں گے، اگر ملانا ہے تو قریبا یوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا۔ اب پوری آیت کی تلاوت سماعت فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم ان للمتقین مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا
جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا.